دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں سید ظہور شاہ ہاشمی ءِ شاعری ءِ تہا صنعتانی کارمرزی ءُ صنعت ءِ جند ءِ باروا ہم ما گپ جنیں کہ صنعت چی ءُ ایشی چنچو کہ استیں بہراں ءُ اے کجام زانشت ءُ کہ استیں علم ءِ بہرگانی توکا کیت ایں ءُ کجام کجام شاعراں کہ استیں آ کارمرز کتگ۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی الما سبسکرائب بکنیں ءُ ایشی وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنیں۔ رویں گڑا وتی بنگپ ءِ نیمگا۔ دوستاں، شاعری گالانی بزاں لبزانی ساچشتی کارمرزگ انت۔ ادا گال تہنا گالے نہ بیت، بلکہ ایشی تہا مانا ءُ بزانتانی یک مزنیں جہانے آباد انت۔ گال وت یک جتاہیں دنیائے، بلے پہ دنیا ءِ دروازگ ءِ بوجگا مانا ءِ طلسم ءَ چہ باج بر بوگ ءِ ہاترا یک ارواہے پکار انت۔ پدا اے یک طلسماتی دنیائے کہ سائنسی ءُ معلومداری راستیانی بدلا جوزگی گواچن ءُ راستی گوں وتا آ کہ استیں داریت۔ گال، اگاں ما ایشی بارا بجیڑیں، سید ءِ شعرے کہ گال نام منی نام تئی نام ہدا ہے، بے گال ءَ من ءُ تو ہداوند مجاں کار۔ ادا کسے سید ہاشمی لبز ءِ ارزشت ءِ باروا گوشگا انت۔ ترا گوشی، بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ ادا کسیں شعرا سرجمیں اگاں ما بچاریں تہ سید ہاشمی کستیں لبز یا گال یا کستیں ورڈ ءِ ارزشت ءِ بارہ ءَ۔ ءُ شاعری گوں بنی آدم ءِ جوزگ ءُ دل ءِ درکگاں ہمگرنچ انت۔ بلوچی لبزانک، ہاس کن شاعری ءِ پڑا، سید کستیں ہما بامردیں کہ آئی ءَ شاعری ءِ پڑا وتی ہزاری مرکب انچو تاتکگ کہ اودا لبز ءُ ہیال ءِ گوشت کنیں کہ یک شایگانیں پٹ ءُ میدان چہ لس مہلوک ءِ مارشت ءُ مارگ ءَ ہما دیم انت۔ مطلب، ما اے پکر جت نہ کنیں کہ چے حد ءَ سید ءَ کہ استیں نازرکی ءَ سید وتی شاعری ءِ باروا چے گوشیت؟ وتی جند ءِ باروا کہ استیں، آ گوشیت کہ گالانی گلیں ماری ءِ ترین ءَ من واگاں۔ گالانی گلیں ماری ءِ ترین ءَ من واگاں، چنڈانی سرا پلیں مہارا کہ من شہسوار۔ مہارا شما زانے کہ ماری ءِ کسیں سرا دئیگ بی، آئی ءِ گرودار کنگ ءِ ہاترا۔ شما مہار ءِ چنڈاں یلہ دیانے۔ دگہ جاہے سید گوشی کہ اے کستیں دیمترا ما شری بارا گپ جناں، صنعت تحلیہ ءِ تہا کائیں کہ امبل پہ کپوت تنگیا گردنت پہ ہلاہوش، وت لچہ ءِ سرچمگا بستگ پہ من تنگار۔ اے کستیں سید ءِ وتی جند ءِ شاعری ءِ ارزشت ءِ باروا کستیں ہا گوشتگ۔ و چوناہا اگاں ما بچاریں سید ءِ شاعری ءِ باروا چد و پیسر ہوں نویسگ بوتگ، ہبر کنگ بلکیں بوتگ باز جاگہ۔ بلے اگاں ما ہواریں صورت ءَ بچاریں باز و نہ بوتگ، بلے ہما کساں کہ نبشتہ کتگ، آہاں کہ استیں سید ءِ شاعری ءِ کشک وڑی نہ وڑی ءَ الم پہ مئے وڑیں وانوکاں کہ استیں شوناتگ کہ سید ءِ کہ استیں شاعری ءِ تہا کجام کجام چیزاں آ چارگ لوٹ۔ بلے من یک گپے ادا ماراں کہ سید ءِ شاعری ہما وہد ءَ پولگ بیت کہ آئی ءَ گوں کلاسیک و نوکیں دور ءِ آدینکانی کہ استیں دیم پہ دیمی ءَ آئی ءَ کہ استیں چارگ بیت، گڑا مردم کہ استیں سید ءِ شاعری ءَ پہمت کنت۔ ڈاکٹر رحیم مہر کہ استیں آ گوشیت سید ءِ باروا کہ اگاں سید ءِ شعری سفر چارگ بہ بیت، تاں ہمے گپ دیما کیت کہ آئی ءِ شاعری چہ ارزانی ءَ گرانی ءِ نیمگ ءَ جنزتگ۔ بزاں اگاں آئی ءِ سری کتاب وانگ بہ بنت، تہ اودا ما دیست کت کنیں کہ استیں سید ءِ فکر و ہیالانی ہمراہی ءَ آئی ءِ لبز امبار یا لفظیات و درشانداب سرجم ءَ تچک و سادگ انت و ارزان انت۔ بلے ہمے کہ آئی ءِ شعری سفر دیما روان کنت، تہ آئی ءِ شعری اسلوب و آئی ءِ لبزیات ہم کہ استیں گران و مشکل و مانگیشی ءِ نیمگ ءَ روان کنت۔ آئی ءِ مشکل پسندی و زگریں و متروکیں لبزانی درشان ءِ کہ استیں جوانیں نمونگے اگاں ما بچاریں تہ کہ استیں شکلیں شاجو انت کہ اے کتاب ءِ اندر ءَ سید ءِ زبان زانتی ءِ ہمراہی ءَ شاعری ءِ سرا آئی ءِ دزرس ءِ ہوں سما کپیت۔ اے گوشگ انت ڈاکٹر رحیم مہر ءِ سید ءِ شاعری ءِ باروا۔ نوں سید ءِ شاعری ءِ وانگ ءَ پد مردم اے زانت کنت، اے پہمت کنت، اے مارت کنت کہ کش و گور ءِ زبان و لبزانکانی وانشت یا مطالعہ، اسٹڈی کہ استیں سید ءِ کرا چنچو کہ استیں مھکم بوتگ۔ چہ آئی ءِ شعری وانشت ءَ پد مردم اے پہمت کنت کہ آ چہ عربی و فارسی شعری ربیتاں گوں جوانی ءَ پوہ و سرپد بوتگ، پرچہ مئے کش و گور ءِ زبان گیشتر ہمے بوتگ۔ انگت ءَ ہمیش است۔ پمیشکا کہ استیں آئی ءَ بزاں سید ءَ وتی شاعری ءِ تہا ہما جہانی رہبند، ہما کہ استیں جہانی کانود آئی ءَ کہ استیں ماں شعری ربیتانی تہا کہ استیں ہم رواج گپتگ انت، پیسرا چہ استاں، آئی ءَ بزاں سید ءَ گوں وتا زرتگ انت و گوں یک حسابے ءَ اگاں ما بچاریں، سید ءَ شعری رہبند گوں بلوچی ءَ آشنا کنائینتگ انت، پجاروکی کنائینتگ انت۔ بلے چدو پیسر ہما کہ سید ءِ شاعری ءِ ما گوشت کنیں کہ یکتائی ءِ جتا جتا تک انت، آ گوں جوانی ءَ کہ است پولگ نہ بوتگ انت۔ اگاں ما سرجمی ءَ بچاریں، گپ جنگ بوتگ سید ہاشمی ءِ زبان زانتی ءِ بارہ ءَ، کارانی بارہ ءَ، بلے شاعری آ وڑا کہ است پولگ نہ بوتگ۔ و سید ماں بلوچی لبزانک ءِ تہا ہما یکتائیں سر ات کہ آئی ءَ ماں لبزانک ءِ ہمک تہر ءَ وتی ما شما دیست کت کنیں کہ ند کارمرز کت، زبان زانتی بہ بی، ایدگہ زانت بہ باں و رہبند بہ بی۔ و ہمک تہر ءِ تہا آئی ءَ چو کواسیں استادے ءَ نبشتہ کت۔ و شعر ءِ پڑا دستونک، لچہ، ردانک ءِ پڑا اگاں ما بچاریں، ناول و ریزمانک ءِ پڑا اگاں ما بچاریں۔ باز گوشیت، مطلب، آں گوشگ اش انت کہ سید ءِ شاعری اے واسطہ مزن انت کہ آئی ءَ وتی شاعری ءِ تہا بلوچی زگریں گال کارمرز کتگ۔ و باز کسے ہمے گوشیت کہ سید ءِ شاعری اے واسطہ مزن انت، آئی ءِ قد بالاد مزن انت کہ آئی ءِ شعری تب سرجم ءَ آ کہ است انت بلوچی ءِ تب انت، بزاں آئی ءِ وتی تب انت۔ بلے من اے گپ ءَ گوشاں کہ چریشاں ابید اے گپ وتی جاگہ ءَ، بلے چرے گپ ءَ ابید سید ءِ شاعری ءِ یک مزنی ایش انت کہ آئی ءَ شعر ءِ کہ استیں ازم ءِ راستی کہ استیں پدر کتگ۔ آئی ءَ شعر ءِ ازم زانتگ۔ یک زمانگے ات کہ مئے بلوچی شاعری چہ فاضل ءَ، نہ ایوکا چہ فاضل ءَ، چو بزاں کہ چہ کلاسیکل شاعری ءَ سستگ ات۔ اگاں ما وانیں وتی 50 ءِ دہک ءَ یا 60 ءِ دہک ءَ، ایشی چہ پیسر۔ بلے سید کہ استیں ہما بامرد ات کہ آئی ءَ اے سستگیں کڑی پدا کہ استیں گوں کلاسیکل آدی شاعری ءَ گوں جوڑ دات۔ آئی ءَ کوہنیں زمانگ ءِ شعری بندیک گوں نوکیں زمانگ ءَ کہ استیں ڈک دات۔ و 950 ءَ رند و یک زمانگے کیت کہ شاعری چو اے رنگ ءَ بیت۔ مطلب، اے شاعری ءَ تو رد گوشت نہ کن ئے، بلے من گوشاں کہ مطلب، آ سمپل و سادگیں شاعری۔ یک اے شعرے کہ جتائی تئی منارا گار کنتیں، منا چہ ہر کسا بیزار کنتیں۔ منی دلبر بہ بات ئے سبز و آباد، و دعائی صابر ءِ غمخوار کنتیں۔ مطلب، اے دور ہم بوگا ایں، اے وڑیں شاعری، بلے اے ردا کریم دشتی کہ استیں چے نبشتہ کنت اے وڑیں، مطلب، شاعری ءِ باروا۔ آ گوشی کہ چشیں مردم است کہ اے ہبرا کت نہ کنت کہ جدائی منا گار کنت۔ و منی دلا اے وڑیں شعر پر بندوکا شاعر بیگ کسے نہ لوٹی۔ ایشیا یک موٹر پاک کنوکے بزاں کلینرے اے شعرا کہ استیں ہم گوشت کنت۔ اے مطلب کریم دشتی ءِ کمنٹاں اے وڑیں مطلب تچک و سادگیں و ہم پہمیں شاعری ءِ باروا کہ انت ڈپ نی۔ نو اے نہ انت کہ اے دور و زمانگا جوانیں شعر نبشتہ کنگ نہ بوتگ۔ ہمے زمانگ ءَ کہ کریم دشتی کہ استیں گپا۔ ہمے زمانگ ءَ ما گندیں کہ میر گل خان نصیر ات، عطا شاد ات، آزات جمالدینی ات، محمد حسین عنقا ات، و کسے دگہ بازیں ہم شاعر ات۔ ہمے زمانگ ءَ تو دیست کت کنے کہ محمد حسین عنقا ءَ چوشیں زیبائیں شعر اوں نبشتہ کتگ کہ دیما اتکگ انت کہ آئی ءَ من درورے شمارا دیاں کہ چمے گلاب بیت یا ہیالے شراب بیت، چمے گلاب بیت یا ہیالے شراب بیت، کائے تو ہو ہتم نود کد بڈس۔ اے ہمے زمانگ ءَ کہ است محمد حسین عنقا کہ است انگلش شعر پربند۔ یا دگہ شعرے کہ ببات ہشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک، ببات ہشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک، پہ چاکرا قلمی راست و شے مرید ءَ پچا۔ ما سید ءِ شعری صنعتانی روگ ءَ چہ پیسر کہ است ما اے پمیشکا اے مثالاں دئیگاں تاکہ ما وتی سرحال ءَ جوان تریں و شرتریں وڑیا گیشینت۔ و پدا ہمے زمانگ انت و عطا انت کہ عطا گوشیت، سرزانی ءِ پاسان ءَ کد کاری مئے آزردیں نصیب، سرزانی ءِ پاسان ءَ کد کاری مئے آزردیں نصیب، مئے واہریں زردا کدی شنگی تئی توکیں گوری۔ مطلب، اے ہمے زمانگ ءَ عطا شاد ءِ وڑیں شاعراں ہم کہ است چونیں جوانیں، مثلاً عنقا ءِ وڑیں شاعر چونیں شعر است نبشتہ۔ عطا ءِ دگہ شعرے کہ من چو پل ءَ ہتم ءِ چلگ ءَ بہار کناں، چو سمیناں من لیواریں غماں اوپار کناں۔ ما شما دیست کت کنیں کہ مطلب شاعری ءَ وہد و زمانگ نیست، آئی ءَ یک بارڈرے نیست۔ کجام بھی وہد ءَ شریں شعر کہ است نبشتہ کت کت۔ اگاں ما کائیں چاریں مئے کلاسیکل شاعری ایں، آ وہد ءَ شعری ربیت چون انت کہ بوان و پیداک انت و پہ ما اتکگ است سر بوتگ۔ ما دور برو امام ملا فاضل ءِ کسیں شاعری ءَ بگندیں بچاریں۔ آ گوشی کہ زیریت گلاباں من قدحے یکتار، مسکل جنت و پہک کنت گلزار۔ من گورے شارا من سرا سیمکار، و کرگی گریہ و کابلی کڑیار، و من دپا سیم و باپلی چہوار، و پر رخش مالیت رشتگانی تار، و سنبلش مالیت رشتگانی تار، و گردنے کونجی شدر و زیب و نار، بارگیں بورے سنج بیت ششار، چو منی مستانی کتگ بے سار۔ اے کہ است مئے گوستگیں شاعرانی ہما کہ است شعری ربیت ایں کہ است مارا چاریں پیدا۔ یا کہ ما اے شعرا بچاریں کہ من شمارا سرحال کناں چوشا، پیداکیں دارے پر شمئے ہوشا۔ اے پورا پریڈکشن اے دا۔ پیشن گوئی، پیداکیں دارے پر شمئے ہوشا، زہم جنیں ساڑاناں گرنت گوشا، و چابک و شہماتش برنت ہوشا، پر بے مڑو کستی و گلائشا، قید و زمزیل بنت بے وتی کوشا۔ اے کسیں ہم ملا فاضل ءِ کسیں شعر۔ نوں ما بچاریں بچہ سید ءَ ہمے کستیں شعری ربیت زرتگ، چون کستیں دیما کستیں جنزانتگ۔ سید ءِ شاعری ءَ ما بچاریں۔ آ گوشیت کہ اسپراں پسی برادراں باسکاں گوش کنت۔ بس انت بے ساری، گونڈکیں، بسیں بے ساری گونڈکیں ساہتے ہوش کنے۔ اے پورا یک نصیحتے کہ استیں، چونکہ ملا فاضل ءِ زمین وزن شعری ہما کہ پورا ڈکشن ہمے وڑ۔ دیمترا سید گوشی کہ امردیں گالاں ایمنی ءَ دلگوش کنیت و شکل و شیرا کدہے زریں نوش کنیت۔ شکل و شیرا کدہے زریں نوش کنیت، بستگیں زنگاناں دل ءِ مشت و ہوش کنیت۔ بستگیں زنگاناں دل ءِ مشت و موش کنیت، پہ ہدارکی، پہ ہدارکی اے گمان ءَ روپوش کنیت۔ کہ چشیں سوب، کہ چشیں سوب ہچ راہگوزی مردا بار نہ بیت۔ و تاں کہ شہدیں نکی چہ نادوکاں زہر نہ بیت۔ اے سید ایں بچار۔ آئی ءِ شعری مطلب درشانداب یا ڈکشن ءَ تو مارے کہ گوں وتی گوستگیں شاعراں گوں چنچو کہ استیں ہمگرنچی و نزیکی کن۔ و اگاں ما دیمترا برویں سید ءِ شاعری ءَ، دگہ جاگہے سید گوشی کہ دست جتگ کارے مشکل و گرانیں بے سری۔ دست جتگ کارے مشکل و گرانیں بے سری، گور جتگ سوزمانے دل ءَ آس و انگری۔ گور جتگ سوزمانے دل ءَ آس و انگری۔ او کرتگ پہ جوانی، کرتگ پہ جوانی سوج و سر مرداں پیسری۔ و ریزمی واہگ گپت پہ چیر و اندری۔ چنچو کہ استیں آئی توکا شعریت زیبائی کہ استیں۔ دیمترا سید گوشی کہ جور کنت مردانی دپا شیراں مادری، میر و سرداراں رسینیت پہ چاکری۔ میر و سرداراں رسینیت پہ چاکری۔ اے کہ استیں سید ءِ شاعری۔ ما زانت کت کنیں، ما تپاست کت کنیں کہ سید چون پازل ءِ کہ استیں شعری زمین ءَ کارمرز کنت۔ بزاں چہ وتی عہدی شعری ربیت ءَ کہ استیں وتا یک کر و گستا نہ کنت، چہ شعری ربیت ءَ نہ سدیت۔ انچو کہ ما پیسرا گوشتگ ات کہ سید ءِ شاعری ہما وہدا پولگ و پہمگ بیت کہ آ وتی شعری کہ استیں کلاسیک آدینک ءَ چارگ بہ بیت۔ مطلب ما اگاں وتی عہدی شعر ءَ دیم پہ دیم بکنیں، گڑا ما سید ءَ پہمت کنیں۔ و دومی شعری کہ استیں جہانی ربیتانی شاہیم ءَ سنگ و پارسنگ کنگ ءَ گوں ما کہ استیں اے وڑیں شاعرانی شعراں پہمت کنیں۔ و ارزشتداریں گپ اش انت کہ ما کہ سید ءِ شاعری ءَ چہ جہلانکی ءَ کہ استیں وانیں و تپاسیں یا گوش داریں، تہ مارا اے مارگی و چارگی انت ہم کہ سید ءَ وتی عہدی ربیت ءِ زورگ ءِ ہواری ءَ ایدگہ کہ استیں شعری اژدری یا المی لوٹ و ربیت ہم بے کمار نہ کتگ انت۔ کش و گور ءِ کہ استیں زبانانی ہرچی کہ ہما شعری بوتگیں تو گوشت کنئے پوئٹک ڈیوائسز استاں، آہاں ہم کہ استیں زرتگ۔ ہما چیز کہ پہ جوانیں شاعری ءِ واسطہ پکار بیت، آئی ءَ گوں کہ استیں زرتگ انت و گوں وتا ہوار کتگ انت و آہاں کارمرز ہم کتگ۔ و اے گپ ءِ تہا ہچ چشیں شکے نیست کہ پہ شعر ءَ دو چیز کہ استیں مزنیں ارزشتے دار۔ یکے کہ استیں شعر ءِ وزن انت و دومی کہ استیں ہیال انت۔ بلے چریشی ءَ یک ہاسیں تکے اے در کیت کہ ہیال گوں راستی ءَ ہمینچو نزیک بیت تہ شعر ءِ کہ استیں زیبائشت آ کہ استیں گیشتر ودیت۔ بزاں اے گپ رد نہ بیت کہ راستی ءَ را وزن و ہیال ءِ کالب ءِ تہا ایر گیجگ شعر ءِ زیبائی۔ و شاعری ءِ تہا وزن و ہیال ءَ ابید ہوں یک بے گوازیں دریائے است۔ کولرج ءَ شاعری ءَ ہاوند ءِ ساچشتی کار ءِ وڑیں کہ استیں چیزے لیکتگ۔ جرمن شاعر و نگدکار گوئٹے اگاں ما گپا بجنیں، آ وتی نگدی نبشتانکانی تہا آ کہ استیں شاعری ءِ چار جوانی کہ استیں گیشینیت، چار شری کہ استیں گیشینیت۔ یکے آ گوشی کہ شعر ءِ تہا چی بوگ لوٹی، یکے کہ استیں شعر ءِ روانی و شیرین بیانی، دومی کہ استیں خاصیں بنگپ کہ آ لس و عام نہ انت، سیمی کہ استیں ہیال ءِ تہا جہلانکی و شاہگانی، و چارمی آ گوشیت کہ نوکی۔ و شاعری ءِ تہا وزن، ردیف، قافیہ، ہیال، اے درست کہ استیں ارزشت دار انت۔ بلے شاعری ءِ تہا انگت ءَ کہ استیں بازیں چیزے چیر و اندیم انت۔ ایوکا اے چیز نہ انت کہ ما گوشیں ردیف، قافیہ، ہیال بس۔ بازیں چیزے اندیم انت کہ شعر ءِ شیدائی مدام آئی ءِ پولگ ءِ کہ استیں جہد ءَ۔ بلے اگاں ما وتی لبزانک ءَ چاریں، بلوچی لبزانک ءَ چاریں، تو ما گندیں کہ بلوچی لبزانک ءِ تہا باز کم ہما اندیمیں چیزانی سرا کہ استیں گپ و باوست بیت کہ ہمے چیر و اندیمیں چیز اصل ءَ شاعری ءِ بنشت ہماہانی سرا ایر انت۔ اے اگاں مہ بیت کہ استیں شاعری نہ بیت۔ البت ڈاکٹر رحیم مہر کہ آ بلوچی ءِ جوانیں نگدکارے، وتی کتاب گالانی بزانت اپرنگ انت، کہ استیں کتابیں سید ہاشمی ءِ شاعری ءِ نگدی تپاس کتاب ءَ، آئی ءِ تہا تاکدیم 75 ءَ بگر تاں 127 ءَ آئی ءَ کہ استیں تفصیلی وڑا کہ استیں سید ہاشمی ءِ شعری جوانی یا حسنات کہ استیں استاں، آنی سرحال ءَ شعر ءِ ازم، نازرکی، بدائع، صنائع و ما سید ءِ شاعری ءِ تہا شعری صنعتانی کارمرزی ءِ باروا جوانی ءَ کہ استیں نبشتہ کتگ ہمے کتاب ءِ تہا۔ چدو پیسر اے گونگیں نبشتانک منی کنٹیں مہمانی دیما نہ گوستگ۔ بوت کنت کسے ءَ نبشتہ کتگ، بلے من اے وڑا کہ استیں ہورتی ءَ یک شاعری، سید گونگیں شاعری ءِ سرا اے وڑا ہورتی ءَ کہ استیں نہ دیستگ۔ و انچو کہ فصاحت و بلاغت شاعری ءِ ہاترا ہژدری انت، اگاں اشانی ہیالداری کنگ مہ بیت، تاں شاعری ءِ ازمی قد و بالاد آ کہ استیں کوتاہ بیت۔ مطلب آ کہ فصاحت و بلاغت ءِ وتی لہتے لوٹ انت۔ نو بلاغت چی؟ اگاں ما ادا بجیڑیں، بلاغت ءِ مانا و بزانت کہ استیں، آئی گوشاں تیز زبانی، مجازی مانا، شعر ءَ تاں مہلوک ءَ سر کنگ ءَ انچیں ہنرمندی کارمرز کنگ کہ اودا رسگ ہر کسی کارے مہ بیت۔ اے کہ استیں بلاغت انت۔ و بلاغت ءِ مانا و بزانت چہ شعر ءَ چیزے زورگ و تاں ہیال ءِ برزی کہ استیں پدانک ءَ سر کنگ۔ بزاں زبان ءِ گوں ارادگ ءَ کارمرزگ۔ پہ بلاغت ءَ المی انت۔ ہما شعر تہا کہ ہمینچو زوت پہ وانوک ءِ، پہ وتی وانوک ءِ مجگا کہ استیں سر بوگ ءِ بودشت کہ استیں آئی تہا مان بہ بیت۔ آ شعر ہمینچو پہ وتی ٹپا کپیت۔ آ زوت وانوک یا گوشداروک ءِ مجگ یا ذہن ءَ ایر کپت کنت و پدا ہمگا دگہ سرجنگی نہ لوٹیت۔ و ایشی ہاترا کسے المی انت کہ مول و مقصد ءِ ہما کہ درشانی انت، آئی ہاترا کم ءَ چہ کم کسے لبز کارمرز کنگ بہ بنت۔ و اے ردا ما دیست کت کنیں کہ سید ءِ بازیں انچیں شعر وانگ و سیل کنگ کرز انت۔ چو کہ ما اگاں سید ءِ شاعری ءِ نیمگ ءَ برو، یک دو درور بدیاں۔ ترا گنداں ترہیتیں دل کجا چا، ترا گنداں ترہیتیں دل کجا چا، پدا اے درد و سوزمانا بیاراں، پدا اے درد و سوزمانا بیاراں۔ یا کہ اے شعر کہ کمو لبزانی توکا سید گوشگ ءَ انت۔ دوشی کرتگوں اقرارے، زرتگ کوپگاں یک بارے۔ دوشی کرتگ اقرارے، زرتگ کوپگاں یک بارے۔ کمو لبزاں۔ ملگور چکتگ آدانی، ملگور چکتگ آدانی، زانتگ بے دمیں سیاہ مارے۔ اے کہ استیں سید ءِ شاعری ءِ تہا ما اشاں چارت۔ یا بشی کوکراں سر کشتگ، بشی کوکراں سر کشتگ، پیداکیں گمانی بارے۔ اے سرجم یک دستونکے سید ءِ، بلے بچار چچو کمیں لبزاں گوں سید وتی شاعری ءَ یک گالے ہانل سید ءَ بار بار کارمرز کتا، آ گوشی کہ ہانل پہ ترا چمان انت، گران و مشکلیں ہر کارے۔ مطلب ادا سید ءَ تو شاعری ءَ دیست کہ انکنڈیشنل، ابید چہ شرط و شرائط ءَ آ وتی گپ ءَ جنگ ءَ۔ یا کہ ٹپاں دل پدا گلزار انت، ٹپاں دل پدا گلزار انت، درداں وعدہ و اقرار انت۔ بچار چنچو زیبائی ءَ گوما کارمرز، درداں وعدہ و اقرار انت۔ او شعر کہ استیں کمیونیکیٹ کنگ ءَ گوں وتی وانوک ءَ، گوں وتی اشکنوک ءَ، یا زند ءَ انگراں پر لیٹگ، راستیں واہگے رہدار انت۔ انچو کہ برزا ما ہما شعری کانود و رہبندانی بارہ ءَ گپ جت کہ بلاغت چی و چون کہ استیں، آئی ءَ اپلائی کناں۔ ادا بلاغت وتی ہستی ءِ کوہی برزی ٹلا اوشتاتگ و گپ جنگ ءَ انت۔ ہمے شعر ءِ باروا من گپ کناں سید ءِ۔ بلے آئی ءِ رسانک پہ لس وانوک ءَ مانگیشوک نہ انت۔ تچک انت، ساپ انت و زوت پہم انت، مطلب جلد، زوت مردم آئی ءَ پہمیت و سرپد بوت کنت۔ نوں اگاں ما فصاحت ءِ معنی ءَ بچاریں کہ شعر ءِ توکا فصاحت و بلاغت بوگی، و فصاحت ءِ معنی و بزانت، بزاں لبز یا گالرد یا جملہ یا سینٹنس انچو گوشگ و نبشتہ کنگ بہ بیت کہ آ پہ شیم و رہبند بہ بیت۔ و فصاحت ءِ سیادی گوں اشکنگ ءَ انت، آئی ءِ سیادی گوں سمع ءَ انت۔ گوں ہما شعر یا گالرد ءِ اشکنگ ءَ گوش آئی ءَ وتی تہا آشنائی یے بہ مارت کہ اے پورا منی گپ انت۔ نوں علم بیان ءِ لوٹ و گزر بہ بنت کہ شعر ءِ ہمک رد ءِ وانگ ءَ، ہمک بند ءِ وانگ ءَ مردم ماریت کہ اے منی تب ءِ شعر انت۔ و شعری صنعتانی کارمرزی، شعری صنعتانی کارمرزی بہ بیت، تورے آ کسیں صنعت لبزی بہ بیت یا صنعت معنائی، اے درست کسیں المی انت۔ شرپنداں، مئے بنگپ ویڈیو کمے دراج شت، بلے باز پرارزشتیں سرحالے، و بلے انگت ءَ من کسیں وتی بنگپ شری سر دست نہ جتا کہ ما سید ءِ شعری صنعتانی کارمرزی ءِ باروا گپ جنیں۔ دیمتری بارا ما المی ءَ کسیں ایشی ءَ دیما بران کنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت، باقی ہاوند ءِ پیام۔